کھڑے، نکلے نہیں پچھے کھڑے۔ ٹیسی میرے خیال ڈھڈے در تے جھول کھاندی رہندی اکثر، پتہ نہیں کیا ہے۔ السلام علیکم ویور، میں ہاں دلاور عباس، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عباس ولاگ۔ ویور آئے ودے ہیں اتھاں گھاہ کپݨ، اے گھاہ کپا سے ہک پنڈی ہے تے ہک ہے تے ہک او بھائی چائی ویندا ہے۔ تے ویور گھاہ سارا بچ ڳئے ذری ہک تے گھاہ ڳئے کیارا ذری ذری ڄما پئے، ڄمدے نہیں پیا۔ ہک تے اصل ویور تریجھا چوتھا سال ہک ہی چھت گھاہ وہیندے کھڑے، گند شند تھی ڳئے نا، تیں واسطے گھاہ نہیں تھیندا پیا۔ ٻیا تہاکوں پتہ ہے رائے کھڑے ہن، رائے دی وجہ توں گھاہ کوں دھوپ شوپ نہیں لڳدی یا کھاد جیڑھی ݙیندے ہیں، سارا ایں رائے تے اثر کریندی ہے۔ تے گھاہ ہے کنا پریشان کھڑے ہیں بھئی اساں آکھیا ہے بھئی گھاہ ݙو کائنی تاں وت کݨک کپݨی پوسی، اڳوں ماہ رمضان ہی آندا پئے تاں وت ہݨ انشاءاللہ کݨک کپیسوں، کݨک کپݨی ہے تے ولا جت ویسوں سبزی۔ اے ویور ساݙی کݨک ہے۔ تے سب توں پہلے تاں نبو ٻوٹا ݙکھاواں، ہک اے ہے، فرسٹ، سیکنڈ اے ہے۔ کوئی نبو چائی تے کھڑا ہوسی۔ اے نکلے نبو چائی کھڑے۔ اے شنگرے کھڑے ہن۔ او موٹو آندا پئے۔ گھاہ ڈھوندا ودے۔ تے اے ویورز ڄموں دا ٻوٹا کھڑا ہے۔ اے تقریباً سال دا ہوسی۔ اے کݨک ہے، کݨک پاݨی تے آئی پئی ہے۔ موبائل چھٹا ڳیا۔ پاݨی تے آئی پئی۔ ڄݨا آ ڳئے بھئی، میں گھاہ چوا، گھاہ چواواں۔ ٹیسی آ ڳئے نال۔ اچھا ویور، میں گھاہ چوا کے نا تے بعد ملدے ہیں۔ A few moments later. Sorry, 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 sorry. اچھا ویور، اے پنڈ ہک ٻدھ رکھی سے، بھئی نکی ٻدھی، موٹو آکھے، اے میں تینا چویندا، او میں کلا چائی آساں وت۔ اے میں چائی ویندا، تو تھوڑا ݙیندے ہیں، تو گھاہ سٹ کے تھوڑے نال ملدے ہیں۔ جی ویور، آ ڳئے موٹو بھائی، اے پنڈ چا کے، میں پنڈ سٹ ݙتی ہے۔ اے ہݨ ویڑھ جوندے ہیں تے ولا جلدے ہیں۔ ہݨ پنڈ سٹ تے ویڑھ چھوڑ چلیے۔ ٹیسی میرے خیال ڈھڈے در تے جھول کھاندی رہندی اکثر، پتہ نہیں کیا ہے۔ تے ویور، اے اپݨا سارا بور کھڑے، او سامݨے ڳنا ہے۔ مڑ چھوڑ چھوڑ ݙلو آ جلدی، لیٹ تھیندے پئے۔ 20 minutes later. جی ویور پہنچ ڳئے ہیں تے بھیݙاں دی بھے بھے لڳی کھڑی ہے، ایݙوں ڳائیں دی ڳائیں ڳائیں، ٻکری سوݨ والی ہے۔ ویڑھ ودھا تے لہوں گھاہ وت۔ گھاہ تے دروازہ کھولوں۔ تے گھاہ سر کترے نے، بھوں تھی رکھا پئے۔ چل جلدی کر، جلدی جلدی۔ مال بھڳدا کھڑے۔ بھیݙاں۔ تے ویورز، اتھاں گھاہ شاہ کتریندے ہیں تے ویڈیو تائیں اینڈ کریندے۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہے تے فالو، تے شیئر تے سبسکرائب لازمی کیتا کرو۔ Thank you. ملدے ہیں انشاءاللہ نیو ڈے نال تے نیو ولاگ نال۔ خدا حافظ، بائے بائے۔